والله يا حصل قصة، نصف الدرس نختصه كالآتي وإذا نصه عشتي السعودية. والله يا حصل قصة، نصف الدرس نختصه كالآتي وإذا نصه وتعيش السعودية. يا ما شاء الله عليك شماغ داقله وثوب. وتسهر الليل.